هدف، مقصد، آماج اینسانین حیاتینا تحرک گتیرن، اینسانین حیاتینا استقامت و جهت وئرن. اگر هدف اولمایا، اینسان اوچون حیات آرتیق دایانار، معناسیز اولار. حیاتی دپرسیون الینه دوشر. بو برنامه‌ده سیزینله هم هدفدن دانیشاجاغام، هم ده اینسانی بو هدفه چاتدیران وسیله‌دن. هدف اینسان اوچون چوخ مهمدور. چونکی اونون بوتون تلاشلارینا دوغرو جهت وئریر و اونو قادر ائدیر کی، مناسب وسیله‌لر تعیین ائدیب بو هدفینه یئتیشسین. آمما زامانلار دا اولور کی، اینسان او قدر وسیله ایله مشغول اولسون کی، هدفین اؤزو آرتیق یاددان چیخسین و وسیله اؤزو هدفه دؤنسون. منیم گومانیما گؤره، بو ائله او مصیبتدیر کی، بو عصریمیزین اینسانلارینین باشینا گلیب. اینسانلار ایندی اؤزلرینی جوربه‌جور قانونلاردا، جوربه‌جور شریعتلرده او قدر اسیر ائدیبلر کی، بو قانونلارین، بو شریعتلرین نه اوچون اولدوغو آرتیق یاددان چیخیب. قویون انجیلدن سیز اوچون بیر مطلب اوخویوم. او زامان گؤررسینیز کی، حتی تاری‌نین قانونلاری دا اینسانی آزاد ائتمک عوضینه ائلیه بیلر کی، اونو داها چوخ اسارتلره سالسین. مرقس انجیلی‌نین 2-جی فصلینده بئله یازیر. قویون انجیلین اؤزوندن سیزه اوخویوم. بیر گون عیسی سبت گونونده شاگردلری ایله اکینلر آراسیندان کئچیردی. کئچنده شاگردلر سونبوللری درمه‌یه باشلادیلار. فریسی‌لر اونا دئدیلر: «باخ، سبت گونونده جایز اولمایان ایشی نه اوچون گؤرورلر؟» عیسی اونلارا دئدی: «آیا هئچ اوخوماییبسینیز کی، داوود و اونونلا آج اولانلار آج و محتاج قالاندا نه ائتدیلر؟ نئجه داوود باش کاهن ابیاتارین زامانیندا تاری‌نین ائوینه گیریب تاری‌یا تقدیم اولونموش چؤره‌یی یئدی و اونونلا اولانلارا دا وئردی. حالبوکی اونلاری یئمک کاهن‌لردن باشقا هئچ کسه جایز دئییلدی.» و عیسی اونلارا دئدی: «اینسان سبت گونو اوچون یوخ، سبت گونو اینسان اوچون اولوب. بونا گؤره اینسان اوغلو سبت گونونون ده صاحیبیدیر.» عیسی‌نین بو سؤزو مومکوندور بیزه ائله ده عجیب گؤرونمه‌سین. آمما دانیشدیغی یهودی‌لره بئله دئییلدی. اونلار اوچون بو سؤزدن بؤیوک بیر عصیان علامتی چیخیردی. دوغرودان دا عیسی بئله بیر سؤز دئمکله ایسته‌ییردی نه دئسین؟ آیا ایسته‌ییردی تاری‌نین مقرر ائتدیگی گونو پوزسون؟ قویون سبت گونو حاقیندا بیر آز ایضاح وئریم. سبت گونو بیزیم شنبه گونوموزدور. تاری بوتون کائنات و اینسانی آلتی گونده یاراتدی و یاراتدیقلاریندان راضی اولوب خلقت ایشیندن آرام توتدو و یئددینجی گون مقدس کیتاب دئییر کی، استراحت ائتدی. باخین، تاری خلقت ایشیندن یورولمامیشدی کی، استراحت ائتمه‌یه مجبور قالسین. آرام توتماق و استراحت کلمه‌سی بیزیم گمان ائتدیگیمیز معنادا دئییل. کیتابین اصل دیلی عبرانی‌ده بو کلمه شالوم سؤزودور. تاری خلقت ایشینی باشا چاتدیردیقدا هر شئیی گؤزدن کئچیردیر و گؤرور کی، هر شئی اؤز یئرینده، دوغرو، دوزگون بیر شکیلده‌دیر و تاری‌نین پلانلادیغی کیمی ایشله‌ییر. هر یئره شالوم ساکن ایدی. و بو شالوم تاری‌نین وجودونا دا شالوم تؤکور. شالوم او آراملیقدیر کی، اینسانین وجودونا او زامان حاکم اولور کی، اینسان حیاتینین هر یئرینه باخدیقدا هر شئیی اؤز یئرینده دوغرو اولدوغونو و دوزگون بیر شکیلده ایشله‌دیگینی گؤرور. بو شالوم سؤزو، عزیزلریم، بیزه غریب بیر سؤز دئییل. چوخ دا آشنا بیر کلمه‌دیر. بیز هر گون بو سؤزو دفعه‌لرله بیر-بیریمیزه دئییریک. شالوم سؤزو بیزیم دیلیمیزده ائله همن سلام کلمه‌سیدیر. بیز هر گون بیر-بیریمیزه سلام وئرنده، حقیقتاً بونو دئییریک کی، ایسته‌ییرم کی، حیاتیمدا هر شئی دوغرو، دوزگون بیر شکیلده اولوب ایشله‌سین. بیرینه سلام وئردیگیمیز زامان مقصدیمیز بودور کی، سلام وئردیگیمیز آدامین حیاتینا شالوم، یعنی تاری‌نین ایسته‌دیگی نظام حاکم اولسون. حیاتینین هر قسمتی نئجه کی گرکدیر ایشله‌سین. تاری‌نین اینسانا ایسته‌دیگی ده ائله بو ایدی. بونا گؤره ده حضرت موسایا امر ائتدی کی، یهود خالقی یئددینجی گونو کی شنبه اولسون، مقدس ساییب هر ایشدن آرام توتسونلار و اجازه وئرسینلر کی، حیاتلارینا شالوم حاکم اولسون. تاری‌نین مقصدی بو سؤزدن بو ایدی کی، اینسان بو گونده، سبت گونونده، شنبه گونونده حیاتینی، حیاتیندا اولان رابطه‌لرینی گؤز قاباغینا گتیرسین و گؤرسون کی، آیا حیاتیندا، خصوصاً ده بوتون رابطه‌لرینده هر شئی دوزگون، هر شئی دوغرو بیر شکیلده‌دیر یا یوخ. هم تاری ایله اولان رابطه‌سینده، هم ده باشقا اینسانلارلا اولان رابطه‌سینده. او زاماندان بری شنبه گونو یا دا همن سبت گونو یهودی‌لر اوچون ائله مقدس بیر گونه دؤندو کی، او گونده هئچ ایشین انجام وئرمه‌سینی جایز گؤرمه‌دیلر. بو گونده چالیشیردیلار کی، عبادتگاهلارینا کی، اونلارا کنیسه دئییردیلر، اونلارا گئدیب تاری‌نین کلامیندان اوخوسونلار. بونون اوچون ده انجیلین روایتینده عیسی مسیحی شنبه گونو کنیسه‌لرده گؤروروک کی، اورادا تاری‌نین خوش خبری حاقیندا اینسانلارلا صحبت ائدیر. بو ائله ده عجیب دئییل. بو گون تاری طرفیندن مقدس بیر گون اعلان اولونموشدو. پروردگار سینا داغیندا حضرت موسایا بئله امر ائتمیشدی: «سبت گونونو یاددا ساخلاییب مقدس گون کیمی سای. آلتی گون چالیشیب بوتون ایشلرینی گؤر، لاکین یئددینجی گون تاری ربّین سبت گونودور. بو گون سن، اوغلون، قیزین، قولون، کنیزین، حیوانین، یانیندا یاشایان یاد ائلین هئچ بیر ایش گؤرمه‌سین.» بونو چیخیش کیتابی‌نین 20-جی فصل، 8-جی آیه‌سیندن 10-جو آیه‌سینده دئییر. تاری بو گونو اونون اوچون قویموشدو کی، یهود خالقی او گونده حیاتلارینی گؤز قاباغینا قویسونلار. گؤرسونلر کی، آیا حیاتلاریندا هر شئی نئجه کی گرک اولایدی، ائله او جوردور یا یوخ؟ اونلارا گرک ایدی کی، تاری ایله اولان رابطه‌لرینه باخسینلار و گؤرسونلر کی، آیا اونونلا دوزگون بیر رابطه‌لری وار یا یوخ. تاری‌نین کلامینی خاطیرلاسینلار، اونون وعده‌لرینی، اونون امرلرینی خاطیرلاسینلار و گؤرسونلر کی، آیا اونون کلامینی تاری دئدیگی کیمی کئچن آلتی گونده یاشاییبلار یا یوخ. سبت گونوندن مقصد بو ایدی. سبت گونو هر آلتی گونده بیر دفعه اینسانین حیاتینی تاری‌نین ایسته‌دیگی نظاما سالیردی. و بئله‌جه تاری‌نین برکتی، تاری‌نین بوتون نعمتلری اونلارین حیاتینی دولدوروردو. مسلم‌دیر کی، عیسی‌نین بئله بیر نیتی یوخ ایدی کی، سبت گونونو پوزسون. نئجه کی، اؤزو ده دئییر. او گلمه‌میشدی کی، تاری‌نین سبت گونونو پوزسون، او گلمیشدی کی، بو گونو اؤز انجامینا چاتدیرسین. بس مشکل هارادا ایدی؟ مشکل هارادا ایدی؟ مشکل بورادا ایدی کی، یهودی‌لر او قدر بو گونو مقدس توتماقلا مشغول اولموشدولار کی، اونون نه اوچون مقدس اولدوغو آرتیق یادلاریندان چیخمیشدی. عیسی سبت گونونون مخالفی دئییلدی. سبتین حاقیندا ائدیلمیش تفسیرلرله مخالف ایدی. یهود موللالاری سبت گونونون نئجه مقدس ساخلاماغی حاقیندا جوربه‌جور تفسیرلر یاراتمیشدیلار. و بو تفسیرلره گؤره بو قانونا 39 داها قانون آرتیرمیشدیلار. مثلا، بیر گون عیسی کفرناحوم کنیسه‌سینده الی قوروموش بیر آداما راست گلدی. عیسی‌نین یازیغی گلیب اونا دئدی کی، آیاغا قالخسین و الینی اوزاتسین. او آدام عیسی‌نین بو دئدیگینی ائتدیکده الی ساغالدی. عیسی‌نین بو معجزه‌سیندن توقع ائدیریک کی، عبادت اوچون اورایا گلن آداملارین هامیسی سئوینیب تاری‌یا حمد ائتسینلر. بئله‌جه پروردگار یازیق بیر آداما رحمتینی گؤرستمیشدی. آمما بئله اولمادی کی. یهودی‌لرین عالیملری سئوینمک عوضینه غضبلندیلر و بیر-بیرلری ایله بیرلشدیلر کی، نئجه عیسی‌نی اؤلدورسونلر. اونلارین بهانه‌سی بو ایدی کی، عیسی بو ایشی سبت گونونده ائتمیشدی. اونلار بو یازیغین الینین شفاسینی گؤرموردولر کی، اونلارا گؤره بو شفا بیر جور ایش گؤرمک ساییلیردی و سبت گونونده گرک باش وئرمه‌یدی. گؤرورسوز؟ سبتی رعایت ائتمک حاقیندا ایکی مختلف یول. سبت گونونده عیسی سئوگی گؤرسه‌دیردی، آمما اونلار نفرت و غدارلیق. عیسی چاره‌سیز بیر آداما یازیغی گلیب اونا کؤمک ائدیردی، آمما اونلار عیسی‌نی اؤلدورمه‌یه چالیشیردیلار. عیسی اونلاردان بیر سؤال سوروشور. سبت گونونده سیزه گؤره نه ائتمک جایزدیر؟ جان قورتارماق، یوخسا جان آلماق؟ یهود عالیملری بو سؤالین قاباغیندا ساکت دوردولار. آخی نه دئیه بیلردیلر؟ باشقا بیر زاماندا عیسی آنادان کور دوغولان بیر آداملا راست گلدی. دایاندی و اورادا اولان آداملارا اونون وضعیتینی آچیقلاییب، اونلارا اؤزونو دونیانین نورو تانیتدیردی. سونرا دا یئره توپوروب پالچیق دوزلتدی و او کورون گؤزلرینه سورتوب اونا دئدی: «گئت، سیلوآم حوووضوندا یو.» بو آدام گئدیب یودو و گؤزلری ساغالدی. یئنه ده یهود عالیملری ایراد توتماغا باشلادیلار. نییه؟ چونکی عیسی بو ایشی سبت گونونده ائتمیشدی. آنادان کور دوغولان بیر آدامین گؤزلری آچیلمیشدی. او قارانلیق زیندانیندان آزاد اولموشدو و بونلار قیزیب عیسی‌نین باره‌سینده دئیینیردیلر: «بو آدام تاری طرفیندن دئییل، چونکی سبت گونونو رعایت ائتمیر.» یوخ، عیسی سبت گونونو اونلار دئین کیمی رعایت ائتمیردی. نئجه کی گؤرونوردو، سبتی نئجه رعایت ائتمک حاقیندا عیسی‌نین عقیده‌سی اونلارینکی ایله فرق ائدیردی. عیسی سبت گونو حاقیندا نه دوشونوردو؟ گلین اونون بو باره‌ده دئدیگینی تکرار ائشیدک. اینسان سبت گونو اوچون یوخ، سبت گونو اینسان اوچون اولوبدور. و بو ائله او مطلب ایدی کی، او دین عالیملری اونو یاددان چیخارتمیشدیلار. اونلار او قدر اؤزلرینی سبتین اؤزو ایله مشغول ائتمیشدیلر کی، اونون نه اوچون اولدوغونو یاددان چیخارتمیشدیلار. بیر سؤزده، بو آنجاق عیسی ایدی کی، سبتی رعایت ائدیردی. چونکی او تارینی سئویردی. کئف ائدیردی کی، تارینین ایسته‌دیگینی یئرینه یئتیرسین. دائم آتا پروردگارین حضوروندا اونا عبادت ائدیردی. مگر تاری سبت گونونو بونون اوچون قویمامیشدی؟ آمما اینسانلار، نه دئییم کی، اؤزلرینی اصلینن مشغول ائتمیرلر، آنجاق فرع ایله مشغولدورلار. اطرافیمیزدا چوخ اینسان وار کی، دینی فریضه‌لری یئرینه یئتیرمکده چوخ دا ساعی‌دیرلر. آمما قونشولاریندا اولان آج اوشاقلاری یاددان چیخاردیرلار. قوجا کیشیلری، قوجا آروادلاری. بیزیم عمللریمیز تارینین حضوروندا، عزیزلریم، او قدر ده مهم دئییل کی، بو عمللرین آرخاسیندا اولان نیتلریمیز، انگیزه‌لریمیز. تاری اینسانلارین اوره‌یینه باخیر. دینی قانونلار اگر بیزی تارینین اوره‌یینه یاخین ائتمیرلر، فایداسیزدیرلار. بیزیم اوچون لازیمدیر کی، هر شئیه تارینین باخدیغی کیمی باخاق و اؤزوموزو اونون اوره‌یینه یاخینلاشدیراق. قارداشیم، باجیم، بیر آن دوشون. اینسان اوچون چوخ راحتدیر کی، اونو هدفه یئتیرن وسیله الینده اسیر اولسون. گلین هدفی یادیمیزدان چیخارمایاق.